تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی ایچ ڈی اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ہک بڑی دردناک سٹوری، ہک دردناک داستان گھن کے اڄ میں حاضر تھیاں۔ یقیناً ہک ایسی دردناک داستان، ہک ایسی سٹوری کہ دل جیڑھا ہے ہک دفعہ رووݨ تے مجبور تھی ویندا ہے۔ دل جیڑھا ہے ہک دفعہ ݙکھ اچ بھری ویندا ہے۔ ہک ایسا شخص، ہک ایسی فیملی میرے نال موجود ہے کہ جنہاں دا بیٹا، نوجوان بیٹا جیڑھا کہ پچھلے 14 مہینیاں توں لاپتہ ہے اور جنہاں نے کوئی جگہ نہیں چھوڑی، کوئی شہر نہیں چھوڑا، کوئی کوچہ نہیں چھوڑا، کوئی بستی نہیں چھوڑی اپݨے پتر کوں لبھݨ واسطے۔ حافظ محمد اقبال بلوچ صاحب میرے نال موجود ہن۔ آپ دا تعلق کروڑ پکا دی سرزمین دے نال ہے۔ کروڑ پکا دے نال ہی بالکل کوئی بستی ہے، اتھوں دے آپ رہائشی ہن۔ اور آپ دے کول ڄاݨسوں کہ ایں سٹوری دے پچھوں حقیقت کیا ہے، حقائق کیا ہن۔ اور میں تمام دوستاں کوں سب توں پہلے گزارش کریساں کہ خدارا، خدارا اے ویڈیو صرف میرے واسطے یا میری پروموشن واسطے مکمل نہیں ݙیکھݨی، بلکہ ایں واسطے ݙیکھݨی ہے کہ ایں سٹوری دے وچ حقیقت کیا ہے، سچ کیا ہے۔ اور مہربانی کریسو، اگر تہاݙے دل دے وچ کوئی درد ہے، اگر تساں اولاد والے وے، تاں ایں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو تاکہ حافظ محمد اقبال صاحب دا جیڑھا بیٹا ہے، او جتھاں وی ہے، اور تاکہ واپسی انہاں کوں مل سکے یا انہاں کوں کوئی سراغ۔ کروڑ پکا دی سرزمین دے نال ہے۔ کروڑ پکا دے نال ہی بالکل کوئی بستی ہے، اتھوں دے آپ رہائشی ہن۔ اور آپ دے کول ڄاݨسوں کہ ایں سٹوری دے پچھوں حقیقت کیا ہے، حقائق کیا ہے۔ اور میں تمام دوستاں کوں سب توں پہلے گزارش کریساں کہ خدارا، خدارا اے ویڈیو صرف میرے واسطے یا میری پروموشن واسطے مکمل نہیں ݙیکھݨی، بلکہ ایں واسطے ݙیکھݨی ہے کہ ایں سٹوری دے وچ حقیقت کیا ہے، سچ کیا ہے۔ اور مہربانی کریسو، اگر تہاݙے دل دے وچ کوئی درد ہے، اگر تساں اولاد والے وے، تاں ایں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو تاکہ حافظ محمد اقبال صاحب دا جیڑھا بیٹا ہے، او جتھاں وی ہے، اور تاکہ واپسی انہاں کوں مل سکے یا انہاں کوں کوئی سراغ مل سکے۔ تاں آؤ ناظرین، اڄ دی ایں دردناک سٹوری دا باقاعدہ آغاز کرینے ہیں۔ حافظ صاحب نال ڳالھ بات کرینے ہیں۔ جی حافظ صاحب، کیا سٹوری ہے، کیا معاملات ہن کہ 14 مہینیاں توں ہک نوجوان کڑیل جوان پتر لاپتہ ہے؟ تے اے مطلب ایندے پچھوں کیا ہے؟ کوئی دشمنی ہے، کوئی لڑائی جھگڑا ہے یا پتر دے نال کوئی ناراضگی ہے؟ جی کیا آکھسو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم رضوان بھائی، تہاݙی ٻہوں ٻہوں مہربانی ہے۔ تساں ساکوں غریباں کوں اپݨے کول، تہاݙے کول اساں آئے ہیں، تساں ساݙی سݨی ہے، تساں مہربانی کیتی ہے۔ میری التجا ہے اپݨے حکومت پاکستان دے اڳوں، وزیر اعلیٰ پنجاب صاحب دے اڳوں میری ریکویسٹ ہے، اپیل ہے، او وی اولاد والے ہوسن، مہربانی کرن۔ میرا بیٹا ورغلایا ڳیا، 6 مہینے، 5 مہینے، 6 مہینے پہلے ساݙے دشمناں نے ورغلایا ڳیا۔ اساں آکھا نوجوان ہے، کیا پتہ ہو سکدا ہے، اساں اوندی شادی دی کوشش کیتی، ہݨ اوندی شادی کرنی، اساں اوندیاں خوشیاں کرنیاں، ٻال ساکوں نہیں ملدا۔ اساں ٻہوں پریشان ہیں۔ میں ہک مزدور بندہ ہاں، مزدوری اور محنت کاشتکاری کر کے پنج ٻال ہن میرے، پنجی اور پنجاں کوں رضوان بھائی پڑھایا میں۔ اڄ میرا سکھ the time آئی، اڄ میں روندا ودا جا جا تے۔ اچھا، تساں ڳالھ کر کے وی، اقبال بھائی، ݙیکھو، یقیناً جیڑھے بندے دی اولاد لاپتہ ہووے، پتر لاپتہ ہووے، ݙکھ ضرور ہوندا ہے۔ ورغلایا ڳیا، کتنی ایج ہئی تہاݙے بیٹے دی اور کم کیا کریندا ہئی، کیوں ورغلایا ڳیا؟ ایندے پچھوں کوئی نہ کوئی آخر منطق تے ہوسی، کہیں نہ کہیں دشمن دا کوئی نہ کوئی فائدہ تے ہوسی۔ ماشاءاللہ، میرا بیٹا ویٹرنری the course کیتا ہویا، ڈاکٹر صاحب ہے، ڈاکٹر محمد عمران خان۔ ٻہوں اچھی۔ محمد عمران خان، یعنی جانوراں دا ڈاکٹر۔ جانوراں دا ڈاکٹر ہے، ویٹرنری دا۔ ڈاکٹر عباس خان ہے ساݙے علاقے دا، ٻہوں اچھا انسان ہے، اوں ساݙے نال تعاون کیتا۔ انہیں ہسپتال دے وچ عارضی طور تے رکھوایا، بہت محنت کریندا ساݙا ٻال، چنڳا پیسہ کماندا ہے، مخالفاں کوں اچھا نہ لڳا، اے غریب بندہ تھی تے اچھا تھی ویسی۔ ہݨ ساکوں کنہاں بندیاں دے شکوک ہن، کوئی کنفرم نہیں۔ شکوک دے بنیاد نال ہݨ ساکوں اپݨے آپ کوں وی ٻہوں ݙر لڳدا ہے ٻاہر نکلݨ دا، مزدوری کرݨ واسطے ونڄݨ آوݨ دا۔ بیٹا اتھے ملتان رہندے عرفان خان، ایندے واسطے وی ٻہوں پریشان تھیندے ہیں۔ میری اپیل ہے وزیر اعلیٰ پنجاب دے اڳوں، او وی اولاد والے ہن، مہربانی کرن، میرا بیٹا کسے طریقے نال میکوں ملا ونڄے۔ اچھا، عمران جیڑھا ہے، ایکوں مطلب تساں کیا سمجھدے ہو؟ تہاݙی کہیں نال کوئی دشمنی ہے یا تہاݙے خاندانی کوئی تنازعے ہن؟ بعض اوقات ایسا ہوندا ہے کہ اقبال بھائی، خاندانی پراݨے تنازعے جیڑھے ہن، او لوگ ایسے مطلب گھٹیا لوگ وی ہوندے ہن، جیڑھے پراݨے تنازعیاں کوں نویاں نسلاں تے آ کے یعنی استعمال کریندے ہن یا نویں نسل کوں خطرہ پہنچاوݨ دی کوشش کریندے ہن۔ کیا دشمنی ہے؟ کوئی زمین دا تنازعہ ہے، کوئی رشتے دا تنازعہ ہے، یا جیویں دیہاتاں دا ہک ماحول ہوندا ہے کہ تساں کہیں کول رشتہ نہیں کیتا تے ول وی دشمنی، کوئی زمینی تنازعے ہوون، کوئی دشمنی، مطلب یہ اپݨیاں نال ہے، بیگانیاں نال ہے، غیراں نال ہے، کون ہے؟ رضوان بھائی، میرا کہیں نال کوئی دشمنی نہیں، میں غریب آدمی ہاں، مزدور آدمی ہاں، صرف ٻالاں کوں پڑھاوݨ دے نال میرے تھوڑا جیہاں منافقت کرن رشتہ دار لوگ، قریبی رشتہ دار لوگ، تے او شکوک اچ ہݨ آ ڳئے ہن۔ پہلے ساݙے نال وی رہ ڳئے ہن، بڑے تعاون تعاون ݙکھاوا۔ ہݨ او ساکوں تھوڑا جیہاں شکوک ہے انہاں دے تے۔ وزیر اعلیٰ پنجاب صاحب میرے تے مہربانی کرن، غریب آدمی ہاں میں۔ آرمی چیف صاحب، چیف جسٹس صاحب، انہاں دے اڳوں میری اپیل ہے، میں غریب بندے دی آواز سݨ کے میرا بیٹا میکوں ملا ونڄے۔ اقبال بھائی، آخری ڳالھ میں تہاݙے نال کریساں کہ کتھاں کتھاں تساں اپݨے پتر کوں تلاش کرݨ دی کوشش کیتی؟ اساں بہاولپور وی ڳئے ہیں، لودھراں وی، محل سئیں وی، وہاڑی وی، لاہور وی، جتھے جتھے اوندے تعلق آلے ہن، کلاس فیلو ہن، یا جتھے رہندا رہیا، یا ہاسٹلاں وچ پڑھدا رہیا، یا جتھے ساݙے رشتہ دار یا کوئی بندے ایویں جھوٹ کار ہوندے، تہاݙا بیٹا فلاݨے بنے نہ ہووے۔ اساں اپݨی ٻہوں کوشش کیتی ہے۔ میری گھر آلی اتنی حالات اچ ہے، ݙو واری اوکوں فالج ہو ڳیا، ہک واری اوکوں اٹیک ہو ڳیا، ہݨ اوکوں دماغی مسئلہ بݨا ہویا ہے۔ میں تاں اوندے اخراجات پورے کرݨ واسطے اور گھر دے مالیات واسطے جوڳا وی نہیں رہیا۔ میں مزدوری توں وی ٻہہ ڳیا۔ ہݨ میکوں اپݨے آپ توں خطرہ لڳدا ہے۔ اچھا۔ میرے اتے نہ حملہ کر ݙیوے۔ عمران جیڑھا ہے، اے کیویں اغوا تھئے، گھروں اغوا تھئے، ٻاہروں اغوا تھئے، تھوڑی جیہی سارے ناظرین کوں ݙسیسو۔ میرے ٻال کوں جہاں تک ہے اندازہ، شکوک، کنفرم نہیں، ورغلا کے گھروں ٻاہر کڈھا ڳیا۔ اچھا۔ کچھ بندے ہن ساݙے نال کہ اوں ویلے بظاہر ساݙے تعاون نظر آندے ہن۔ جس ٹائم بیٹا چلا ڳیا گھروں تو او وی غائب ہو ڳئے۔ اساں بیٹے کوں ڳولیندے ڳولیندے ساکوں بیٹا نہ ملا۔ بڑی کوشش کیتی ہے، ہݨ وی رات ݙینہہ ساݙی ایہا کوشش ہے کہ بیٹے کوں لبھ سکوں۔ مجبور ہو کے تہاݙے کول آئے ہیں، غریب آدمی ہیں، کوئی غریب دی کون سݨدا ہے، تہاݙی مہربانی ہے۔ اور حکومت دے اڳوں میری اپیل ہے، وزیر اعلیٰ پنجاب دے اڳوں وی، چیف جسٹس صاحب دے اڳوں وی، آرمی چیف صاحب دے اڳوں وی۔ جی ناظرین، یعنی ڈاکٹر عمران جیڑھا ہے، او ماشاءاللہ سمجھدار ہے۔ اقبال بھائی، کتنی ایج ہوسی؟ اوندی 24 توں 25 سال۔ 24 توں 25 سال اوندی ایج ہے پئی۔ اور تمام ݙیکھݨ والے ناظرین کوں میں گزارش کریساں کہ تساں وی اولاد والے وے، خدارا خدارا اے آواز کوں بلند کرو۔ اور وقت دی حکومت دے اڳوں میں گزارش کریساں، حکومت پاکستان کوں گزارش کریساں، چیف جسٹس صاحب کوں گزارش کریساں، اور اوں توں بعد وزیر اعلیٰ پنجاب محترمہ کوں میں گزارش کریساں، وزیر اعظم صاحب کوں گزارش کریساں کہ تساں وی اولاد والے ہو، اے وی ہک باپ ہے جیڑھا کہ پچھلے 14 مہینیاں توں در بدر دیاں ٹھوکراں کھاندا ودا ہے، جیکوں نہ روٹی دا ہوش ہے، نہ اپݨے آپ دا ہوش ہے، نہ کپڑیاں دا ہوش ہے۔ جیویں کہ اقبال بھائی ݙسیندے پئے ہن کہ اوں عمران دی جیڑھی والدہ ہے، او ایں ٹائم ڈپریشن دا شکار ہے، او ایں ٹائم بیماریاں دا شکار ہے۔ صاف جی ڳالھ ہے کہ جیندا پتر جیڑھا ہے، نوجوان پتر، یعنی گھر توں دور ہووے، کیڑھے حال اچ ہے، ݙکھ اچ ہے، سکھ اچ ہے، انہاں کوں کوئی پتہ کوئی نہیں۔ اور میں اوں توں بعد خاص طور تے ڈسٹرکٹ ملتان دی انتظامیہ کوں گزارش کریساں، بہاولپور دی انتظامیہ کوں گزارش کریساں کہ خدارا خدارا انہاں دا پتر لبھاوݨ دے وچ انہاں the help کیتی ونڄے، مدد کیتی ونڄے۔ تاں ناظرین، ساݙے نال او جیڑھا ہے، غائب تھیوݨ والے، او اغوا تھیوݨ والے نوجوان دا بھائی موجود ہے۔ اساں کوشش کریندے ہیں کہ اساں اوندے نال وی ڳالھ بات کروں، اوندے کولوں حقائق ڄاݨݨ دی کوشش کروں، کیونکہ جھوک ٹی وی دا ہمیشہ توں کوشش ہوندی ہے کہ حق اور سچ دی آواز کوں بلند کرنا۔ تاں تساں ساݙے نال رہوݨا ہے، اساں انہاں نال وی ڳالھ کریسوں۔ ہک دفعہ ول میں ݙسیندا ونڄاں کہ خدارا خدارا اے ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ میکوں اپݨی پروموشن دی کوئی ضرورت کائنی، اللہ دا شکر ہے کہ اللہ رب العزت نے بہت ساری عزت ݙتی ہے، لیکن ساݙا مقصد اے ہے کہ ہک او فیملی جیڑھی ایں ٹائم 14 مہینے توں جنہاں دیاں عیداں خراب ہن، جنہاں دی شبراتاں خراب ہن، جنہاں دا سکھ اور چین خراب ہے، تاکہ انہاں دا بیٹا انہاں کوں واپس مل ونڄے، انہاں دے گھر چ دوبارہ توں او خوشیاں آ ونڄن۔ تاں ناظرین، جیڑھا انہاں دے بھائی، او اغوا تھیوݨ والے شخص دا بھائی ساݙے نال موجود ہے، عرفان خان بلوچ صاحب، آپ دے نال گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨسوں کہ عرفان بھائی، حقیقت کیا ہے، حقائق کیا ہن؟ غالباً عمران جیڑھا ہے تہاݙے توں چھوٹا ہے۔ جی۔ اے کیویں مطلب تمام اے وقوعہ تھیا؟ کیونکہ تہاݙے والد صاحب نال وی اساں گفتگو کیتی ہے، انہاں شودیاں کول تاں ڳالھ ہی نہیں تھیندی پئی سوائے رووݨ توں علاوہ۔ تساں ذرا ݙسیسو کہ ایندے پچھوں حقیقت کیا ہے؟ جی، السلام علیکم۔ رضوان بھائی، پہلے تاں تہاݙا میں ٻہوں بے حد مشکور ہاں پیا۔ ماشاءاللہ، تساں اپݨا پلیٹ فارم ݙتا ہے، تہاݙے نال ہک پراݨا تعلق ہے پیا، ٻہوں تساں پہلے وی خیال کریندے رہ ڳئے وے۔ ہݨ اے مسئلہ اے پیا، اے بھائی ماشاءاللہ ایں جیڑھی اپݨے ڈاکٹر دی ویٹرنری the course کیتا بہاول پور توں، اوندے بعد اے اپݨا انٹرنشپ کریندا رہ ڳیا۔ انٹرنشپ توں بعد ہک اپݨے استاد نال کر کے کم مکمل کر تے ماشاءاللہ فیلڈ اچ ایکٹیو تھی ڳیا۔ ٻہوں زبردست کم کریندا پیا ہے۔ بالکل ٹھیک ہے، گھر دا خیال کرݨا۔ میں تاں اتھے ملتان 2013 توں آیا، اتھائیں رہ ڳیا۔ اپݨا پڑھائی دے نال کم شم اپݨا اتھائیں کیتا ہے۔ تے او ول گھر دا، کیونکہ تھوڑی بہت زمین شمین اوندے معاملہ ݙیکھݨے، جانور رکھے ہن، انہاں کوں ݙیکھݨے، امی ابو دا خیال کرݨا۔ لیکن وچ جیڑھلے بندے جیڑھے تہاکوں پتہ ہے اپݨا دیہات وچ ٻہوں حسد بازی ہوندی ہے، بھئی اے بندہ تھوڑا جیہاں سوکھا کیوں تھیندا پئے؟ ماء پیو نے محنت مزدوری کر تے پڑھائے، ہݨ انہاں دا صاف ظاہر اولاد سوکھی ݙیوݨے نا، اولاد دے سوکھ دی بجائے انہاں کوں ݙکھ آ ڳئے، ٻہوں زیادہ گھر وچ ماحول خراب تھی ڳیا، پریشانی۔ تے او ماشاءاللہ اچھا کم کریندا پئے، جیڑھے ویلے نال کوئی شر پسند کوئی اس میں بندے نال اٹیچ تھئے، انہاں گھر والیں دا مخالف بݨا کھڑا ہے۔ او ول صاف ظاہر ہے جیڑھلے انہاں کوں غلط اونکوں پڑھیندے ہوسن، غلط اونکوں سکھیندے ہوسن۔ نہیں، عرفان بھائی، کیا تہاݙی کوئی ذاتی خاندانی کوئی دشمنی ہے یا کون تھی سڳدا ہے جیڑھا تہاݙا ایسا دشمن کہ جیڑھا تہاݙے بھائی کوں ورغلاوے یا تہاݙے گھر دے اندر انہیں ایک نفرت جیسا ماحول کریئیٹ کر ݙتا؟ ساݙی دشمنی کہیں نال کائنی، نہ اساں ایہو بندے ہیں، اساں بالکل شریف بندے ہیں۔ شریف بندہ تاں کہیں نال کوئی لڑائی نہیں کر سڳدا نا، لیکن جیڑھے ایہو سویں منافق قسم دے حسد باز ہوندے نا، او ول ایویں کوئی نہ کوئی اپݨا نا بندے کوں، بندے دا دماغ کتنا ہک ہوندا، دماغ پٹ پٹ تے اونکوں صاف ظاہر کر گھندن۔ او اچھا، تہاکوں ہݨ ایں ٹائم کہیں دے اتے کوئی شک شکوک یا تساں کیا سمجھدے وے کہ تہاݙا بھائی جیڑھا ہے او کہیں اغوا کیتا ہے اور اونکوں مطلب کیا فائدہ ہوسی اونکوں اغوا کرݨ دا؟ ساکوں شک ہے، ساݙے اپݨے رشتہ دار ہن پئے، او منافق قسم دے لوگ ہن، او ٻہوں غلط قسم دے لوگ ہن پئے، کہروڑ پکا دے راہوݨ والے ہن پئے۔ او کیونکہ انہاں دا کاروبار ہی ہوئے، او کوئی اس گھر تاڑݨا شریف، او کوئی نہ کوئی معاملہ کر تے پیسے کھاوݨے، لٹ پٹ پروگرام۔ او اتھائیں دی مقامی پولیس ہی انہاں دے نال رلی ہوئی ہے۔ او ایویں شریف بندے کوں تنگ کرݨا، او انہاں کولوں ایہو فائدہ کر گھندے، گھر والیں کوں سیپریٹ کر تے۔ ماشاءاللہ او ڈاکٹر ہے پیا، اوندی ہک اچھی ارننگ ہے پئی، او اونکوں کہیں پاسے غائب کر تے کہیں جگہ کیا پتہ کتے فارم رکھی کھڑے ہوون، اوندی آمدن او کھاندے کھڑے ہوسن۔ اوندے بعد ول وی ہݨ اونکوں غائب کر تے، میرے والد صاحب کتنے تہاکوں پتہ ٻول وی نہیں سڳدے، ڈپریشن دا شکار ہن پئے، اپݨے پتہ ہی کائنی انہاں کوں۔ ماشاءاللہ اچھا اٹھݨ ٻاہوݨ والے ہن پئے، ٻہوں وݙا ساݙا خاندان ہے پیا۔ امی میری کوں ݙو دفعہ فالج تھی ڳئی پریشانی دی وجہ توں۔ ہݨ عید تے یقین کرو ماں نے اتنا انتظار کیتا نا، اساں اونکوں جھوٹ ٻول ٻول تے بھئی تہاݙا پتر آ ویسی، جھوٹے اساں لارے ݙتی رکھے ہن۔ او یقین کرو ڈھائے پئے ہن، میرے کوں اتھوں ملتانوں ونڄݨا پئے، کافی دیر بے ہوش رہ ڳئے۔ ساکوں تاں پریشانی تھی ڳئی ہے، کجھ تھی نہ ونڄے۔ ماں پیو دے اتے کوئی چیز ہے کائنا، کوئی کہیں دا کائنی اڄ دے دور وچ۔ یقین کرو ساݙے گھر وچ ہر ویلے قیامت دا سماں ہے۔ میں چیف جسٹس صاحب کوں، وزیر اعلیٰ پنجاب کوں، اپݨا وزیر اعظم صاحب کوں، اپݨا آر پی او ملتان کوں، آئی جی پنجاب کوں ریکویسٹ کریساں میں، مہربانی کرن، ساݙے نال تعاون کرن۔ تہاکوں پتہ ہے جیڑھی دیہاتی پولیس ہوندی ہے پئی، او خاص تعاون نہیں کریندی، او اتھوں دے جیڑھے اتھوں کوں نال ملے ہوئے انہاں نال تعاون کریندی ہے۔ ساݙی تاں کوئی ڳالھ ہی نہیں سݨدا۔ آر پی او ملتان صاحب کوں میں ریکویسٹ کریساں، میرے کوں سݙن، میرے کوں سݨن، میرے کول پچھن، کیونکہ او جیڑھے لوگ ہن، او ہݨ ٻئے طریقے نال ول وی او ٹارگٹ کریندے کھڑے ہن۔ مثلاً کیا ٹارگٹ کھڑے کریندے؟ ٹارگٹ ایہو کریندے کھڑے ہن، کیونکہ انہاں دا مین مقصد اے ہے پیا بھرا کوں اغوا کرݨ دا، انہاں دا مین مقصد ایہو ہوندے بھئی پیسے کھاوݨا، تنگ کرݨا، انہاں کوں بھئی گھر خالی کرݨا۔ اچھا عرفان بھائی، تساں ہݨے ڳالھ کر ڳئے وے کہ جیڑھی مقامی ساݙی پولیس ہے یا مقامی جیڑھا تھانہ ہے، او وی ساݙی سݨوائی نہیں کریندا۔ آیا کیا انہاں دا سیاسی اثر رسوخ زیادہ ہے یا کیا معاملات ہن کہ ݙیکھو تھانے دا کم ہے یا ساݙے جیڑھے جتنے وی قانون نافذ کرݨ والے ادارے ہن، انہاں دا کم ہے ساݙی جان و مال دی تحفظ کرݨا۔ اگر ایک شخص 14 مہینے توں اغوا ہے، 14 مہینے توں لاپتہ ہے، تاں صاف جی ڳالھ ہے، متعلقہ جیڑھا تھانہ ہے، او علاقے دے جیڑھے تھانے ہوندے ہن، او تاں صاف جی ڳالھ ہے، چھوٹا جیہا ایریا، کہروڑ پکا کوئی ایݙا وݙا ایریا کائنی۔ تاں کیا انہاں نے تہاݙے نال کوئی ہیلپ کیوں نہیں کیتی اور او انہاں لوکاں دے نال ساتھ کیوں ݙیندے پئے؟ او جیڑھے لوگ ہن نا، میں تاں یقین کرو سدھی جیڑھی ڳالھ ہے اوہا کریساں، تساں او ڳالھ چلیسو وی سہی۔ جی، بالکل چلیسوں۔ جی، جی، او جیڑھے بندے ہن نا، او سمجھو، او اتھوں دے دلے ہن پئے او لوگ۔ دلے لوگ ہن تے او تھانے دے ٹاؤٹ ہن پئے او۔ تساں سمجھدے وے ٹاؤٹ جیڑھے ہوندے ہن پئے علاقے دے، او تاں تھانے والے کوں پیسے کھویندے دے نال خود ہی کھاندے ہن۔ ایہو سویں بندیاں دی زیادہ سݨی ویندی ہے، شریف بندے دی نہیں سݨی ویندی۔ اگر ساݙی سݨی ویندی، اساں دھکے کھاؤں ہا۔ ہݨ اڄ میں لائیو میں ریکویسٹ کریندا پیاں، مہربانی کرو، ساݙے گھر وچ ایہو سویں پریشانی ہے پئی، ماء پیو ڈپریشن دا شکار ہے۔ میرے کول تاں میرے ماء پیو چلے ویسن، ماء پیو کوں کوئی تھی ڳیا، میرے واسطے کیا بچسی؟ ایہا میں ریکویسٹ کرینا، ادارے وی ہن پئے، ہر شے کیڑھی چیز واسطے ہن پئے، ساݙی وی کوئی ڳالھ سݨ گھنے۔ اچھا عرفان بھائی، تہاݙے والد صاحب وی پہلے آف the record ڳالھ کردے پئن کہ میرے تے وی کوئی حملہ تھی چکا ہے، جی۔ اور تہاݙے ناں وی آہدے پئن کہ عرفان تے وی کوئی تھی چکا ہے، اور عمران دے اُتے وی پہلے کوئی حملے تھی چکے۔ جی۔ اور تہاݙی برادری جیڑھے تہاݙے، جنہاں تے تہاکوں شک ہے، جنہاں نال تہاݙی دشمنی ہے، جی۔ تاں کیا حملے تھئے؟ مطلب کیویں، کیا تہاکوں، مطلب کی طریقے دے نال تہاکوں؟ اے پچھلے ہفتے دی ڳالھ ہے بھئی، حالی چار پنج ݙینہواراں تھئین، اتھے کہ سارے گھر ستے ہوئے ہن، او آ تے ٻاہروں ایویں دروازہ کھڑکائے نے، جیڑھلے والد صاحب ٻاہر نکلن، چھوٹے میرے بھائی تریجھے نمبر تے، ترائے بھرا ہیں۔ وݙا میں ہاں پیا، ݙوجھا ڈاکٹر عمران گم ہے پیا، چھوٹا ہی ویٹرنری دا ڈاکٹر ہے۔ او چھٹیاں تے گھر ڳیا ہویا ہئی گاؤں۔ جیلے دروازہ کھڑکائے نے، اوندے بعد ٻاہر نکلن ابو جی ہوراں، فوراً انہاں پسٹل کڈھ تے بولٹ مار گھدا ہے، ساݙے نال چلو۔ انہاں دا یقین کرو، ہک دفعہ انہاں والد صاحب کولوں 15 لکھ روپیہ منگے۔ انہاں آکھیا، ساکوں 15 لکھ ݙیو، اساں کاروبار کرینے بھئی، لکھ روپیہ ݙیہاڑ پئیسی۔ ہݨ کاروبار تاں اساں ہی کرینے، ساکوں ہی پتہ ہے۔ مطلب ہے، 15 لکھ روپیہ کہیں طریقے نال گھن گھنوں، ول واپس تاں نہیں ݙیوݨا۔ او رنج ہی چیز رکھ ڳئے بھئی، ساکوں پیسے نہیں ݙتے ڳئے، ساکوں بھئی بے عزتی کر تے ساکوں بھڄایا ڳیا۔ کیونکہ او گھر دے ٻلہاوݨ والے بندے کائنی او۔ شریف بندہ اونکوں اپݨی چار دیواری دے ٻاہر انہاں کوں نہ کھڑݨ ݙیوے۔ تہاݙی انہاں نال کیا رشتہ داری؟ ساݙی او قریبی رشتہ دار ہن پئے۔ اچھا، قریبی رشتہ۔ ٻہوں قریبی رشتہ دار ہن پئے۔ اچھا عرفان بھائی، کیونکہ تہاݙا سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے نال وی تعلق ہے۔ جی، بالکل۔ اور ہمیشہ توں سرائیکستان ڈیموکریٹ پارٹی نے وی ایک خطے دی آواز کوں بلند کیتا ہے۔ جھوک ٹی وی وسیب دی آواز نے وی ہمیشہ توں کوشش کیتی ہے، جی، کہ اپݨے خطے دی آواز کوں بلند کرے۔ تاں ایں تمام وقوعے دے پچھوں، کیونکہ 14 مہینے تھی ڳئے، تاں تہاݙی پارٹی جیڑھی ہے سرائیکستان ڈیموکریٹ پارٹی، اوندا کیا لائحہ عمل رہی ہے یا انہاں دا، مطلب، او کیا سپورٹ کریندے پئے تہاکوں؟ جی، بالکل، ماشاءاللہ، رانا فراز نون صاحب چیئرمین ہن، وݙے بھرا ہن، انہاں کݙاہݨ او تاں ہر ویلے حاضر رہے ہن۔ جیڑھے ویلے کوئی ساݙے اُتے پریشانی مصیبت ہوئی، او ساݙے نال بالکل کندھے نال کندھا ملا تے کھڑے رہ ڳئے۔ انہاں ہر حوالے نال ساکوں سپورٹ کیتا، میں انہاں دا بے حد شکریہ ادا کرینا۔ رات وی او اساں انہاں کول ٻیٹھے رہ ڳئے ہیں، انہاں تہاکوں وی آکھیا ہے بھئی جتنا تھی سڳے انہاں دا سپورٹ کرو، اساں تہاݙا وی شکریہ ادا کرینے ہیں، جھوک ٹی وی دا اساں شکریہ ادا کرینے ہیں۔ رانا صاحب نال ماشاءاللہ او جتھے ٻہو انہاں نال اپنائیت نظر آندی ہے، اے چیز ہوندی ہے لیڈر دی۔ ہاں، عرفان بھائی، اللہ تعالیٰ خیر کریسی، انشاءاللہ تعالیٰ ایں ٹائم ساݙے تمام ادارے ساݙے پروگرام کوں لائیو ݙیہدے پئن، جی۔ بلکہ پاکستان نہیں، پوری دنیا دے وچ جھوک ٹی وی ݙٹھا ویندا ہے۔ جی۔ تاں آخر دے وچ عرفان بھائی، حکومت وقت کوں اور ساݙی انتظامیہ کوں، ساݙی عدلیہ دے وچ ساݙے، مطلب، بہت اچھے اچھے جج موجود ٻیٹھے ہن، ساݙی پنجاب پولیس دے وچ اچھے اچھے غیرت مند غیور آفیسران موجود۔ میں تاں انہاں کوں گالم گلوچ کرݨی ہے، تکلیف ہے۔ اوندے بعد انہاں میکوں آکھیا، بھئی، اساں تیری اوقات ݙیکھ گھنسوں، اساں ملتان آ تے تیکوں اساں مار ݙیوݨے، یا کہروڑ پکا توں آسیں تیکوں اساں قتل کر ݙیوݨے۔ اے انہاں دھمکیاں ݙتیاں، ریکارڈنگ ہے پئی ایندے کول، باقاعدہ ساݙی ایندے کول۔ یعنی ایں ٹائم تہاکوں ہر طریقے دے نال ہراساں کیتا ویندا پیا ہے، جی۔ اور تہاکوں، مطلب، قتل دیاں، مارݨ دیاں دھمکیاں ݙتی ویندی پئی۔ جی۔ تساں کیا سمجھدے وے کہ ڈاکٹر عمران صاحب کوں انہاں لوگاں نے اغوا کیتا ہے؟ جی۔ پہلے تاں میں تہاکوں اے گزارش کریساں کہ تہاݙا جیڑھا کانٹیکٹ نمبر ہے، کیونکہ کوئی بھی شخص تہاݙے نال رابطہ کرݨا چاہندا ہے یا ساݙے جیڑھے ادارے ہن، اگر کوئی ادارے توں تہاݙے نال رابطہ کرݨا چاہے، تاں اپݨا کانٹیکٹ نمبر بھی ݙسیسو، اور آخری آخری پیغام وقت دی حکومت کوں یا ساݙے اداریاں کوں کیا ݙیسو؟ جی۔ جی، میرا کانٹیکٹ نمبر رضوان بھائی، 0306 740 5187، 0306 740 5187۔ تے آخری میں اداریاں کوں ریکویسٹ کریساں، اپݨے حکومت کوں ریکویسٹ کریساں، ݙیکھو او تاں لا قانونیت کیتی کھڑن، قانون کوں ہتھ گھدی کھڑن، اساں شریف بندے ہیں پئے، ہݨ اساں قانون کوں ہتھ نہیں گھندے پئے، اساں قانون دے مطابق چلݨا چاہندے پئے ہیں۔ ہیں واسطے ہتھ جوڑ تے اساں ریکویسٹ کرینے، ساکوں اپݨا الیگل نہ تھیوݨا پوے، کیونکہ بندہ مجبور تھی تے تھیندا ہوندے۔ شریف بندہ جیڑھا ہے، او ہمیشہ مجبوری توں قدم چیندے۔ اساں اتنے ہک سڑ چکے ہیں، ساکوں مجبور نہ تھیوݨا پوے۔ مہربانی کرو، ساݙا بندہ اغوا ہے پیا، ہک منٹ دا ساکوں سکون کائنی۔ ماں بیمار ہے، والد صاحب بیمار ہے، نظام درہم برہم ہے۔ میں وزیر اعظم پنجاب، وزیر اعلیٰ پنجاب، اپݨا چیف جسٹس صاحب، آئی جی پنجاب، آر پی او ملتان کوں ریکویسٹ کریساں، مہربانی کر کے ساݙا مسئلہ سولو کرو، ساݙا بندہ جیڑھا ہے پیا، او ساکوں گھر واپس کروا ݙیو۔ ہاں جی ناظرین، انہاں the number تہاکوں سکرین تے وی نظر آندا پیا ہوسی، اور اوں توں بعد ڈاکٹر عمران صاحب دی تصویر وی تساں پراپر ݙیہدے پئے ہوسو، سکرین تے نظر آندی پئی ہوسی۔ اور آخر دے وچ جیڑھی ساݙی انتظامیہ ہے، ساݙے جیڑھے ادارے ہن، انہاں کوں وی میں گزارش کریساں، خاص طور تے ایں ٹائم جیڑھے لوگ ساݙا اے پروگرام ݙیہدے پئن، انہاں لوگاں کوں میرا ہتھ ٻنھ کے اے گزارش ہے، اے ارداس ہے کہ خدارا، خدارا ایں پیغام کوں اتنا عام کر ݙیو کہ اے ہر خاص و عام تک پیغام پہنچݨا چاہیدا ہے۔ اے پیغام سارے پاکستان دے تمام اداریاں تک پہنچݨا چاہیدا ہے۔ اور ݙوجھی ڳالھ میں ݙسیندا ونڄاں کہ جیویں اے عرفان صاحب ڳالھ کریندے پئے ہن کہ اڄ انہاں دا بھرا اغوا تھیا ہے، کل کوں خدا نہ کرے کہ ایندے پچھوں مطلب کوئی وݙا نقصان تھی ونڄے، کوئی کہیں دی جان و مال دا نقصان تھی ونڄے، کیونکہ چھوٹے کم توں ایویں ہی آغاز تھیندا ہے، ایویں ہی آغاز تھیندا ہے۔ 14 مہینیاں توں جنہاں دا پتر جیڑھا اغوا ہووے، جیندا بھرا اغوا ہووے، اوکوں کیا سکون ہوسی یا اوندی کیا زندگی ہوسی؟ یقیناً ہک منٹ واسطے ڈاکٹر عمران کوں تساں اپݨا پتر یا اپݨا بھرا سمجھ کے سوچو کہ تہاݙا بھرا یا تہاݙا پتر تہاݙے کولوں غائب ہووے، تہاݙے کولوں دور ہووے، تہاݙیاں عیداں تے شبراتاں کلہیاں گزردیاں پئیاں ہوون، تاں کیا لمحہ ہوسی، کتنا ہک سکون تہاکوں زندگی دے وچ آندا ہوسی۔ تاں ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ تہاݙے کول وی اگر کوئی کسے قسم دی دردناک سٹوری ہے یا تہاݙے نال کسے قسم دی ناانصافی تھیندی پئی ہے، تہاݙے نال کسے قسم دی زیادتی تھیندی پئی ہے، تاں جھوک ٹی وی دے تلے پٹی تے نمبر چلدا پیا ہوسی، ساݙے نال کریسو رابطہ، اساں بݨسوں تہاݙی آواز، اور تہاݙی آواز، حق اور حقوق جب تک نہ ملسی، تہاݙی اساں آواز رہسوں۔ تاں جڑے رہسو جھوک ٹی وی دے نال۔ زندگی نے وفا کیتی تے اڳلے پروگرام وچ تہاݙی میݙی ملاقات تھیسی۔ مر ڳئے تے اپݨیاں دعاواں وچ یاد رکھیسو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔